السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں۔ میں امید کرنا سب دوست میرے خیریت نال ہوسن دوستو۔ تے اچھا دوستو، ہک یوٹیوب دے اُتے ویڈیو وائرل تھی چلدی کھڑی ہے جو ہک بندہ نماز دے اُتے ڳئے مسجد دے وچ تے جماعت دے نال، چھوٹا بچہ نماز پڑھدا پیا، اونکوں اوں پیر مارے، ولا آپ اتھائیں، مقصد ہے او ہا سجدے دے اندر۔ تے اے مناسب نہیں دوستو، اے ٻہوں ہی اوں غلط کم کیتے۔ ٹھیک ہے دوستو، اساں کہ اے وی دوستاں نال شیئر کر ݙیوں۔ دوست وی ساݙے نال موجود ہے، اوندے حوالے نال کجھ تھوڑا جیہا۔ اچھا دوستو، گزارش ہے کہ ہک شخص، ہک نوجوان، کلہوکا جمعہ ہووے، جمعے دی نماز دی خاطر مسجد دے اندر ڳئے، ہک بچہ اپݨے سجدے دی حالت دے وچ، جس وقت او مسجد دے اندر داخل تھئے نا، ہک بچہ سجدے دے وچ ہا، او ونڄ تے اپݨی لت نال او بچے کوں یعنی دھکا ݙتس، لت ماری اس، جی جی، او لت ماری اس۔ اے ہک وݙا غلط کم کیتس، اے ایسا نہیں کرݨا چاہیے، مناسب نہیں ہونا یار۔ اللہ دے ہاں کوئی غریب امیر دا فرق نہیں ہوندا۔ انسان سب ہی اکو جیہے ہن دوستو۔ اللہ دے ہاں تہاݙے ساݙے واسطے ہک دنیاوی حساب تے اے سسٹم ہے، اللہ دے ہاں کائے نہیں۔ اے ہک وݙا ظلم کیتا، ایسا نہیں کرݨا چاہیدا۔ تو انشاءاللہ اتھاں ہی ویڈیو دا اینڈ کریسوں، ول نویں ویڈیو دے نال حاضر تھیسوں۔ اللہ حافظ۔